یو واٹس اپ گائز، چون شما؟ من بخشی آں، وش اتکے منی چینل ءَ۔ مرچی من یا نوکیں ویڈیو ایڈ کنگا کہ اے ویڈیو کمو خاص ایں۔ اوکے۔ چیا کہ من لوٹاں مرچی وتی روم ٹور ءَ شمارا پیش بداراں کہ من ءَ چہ دزگاہ و چہ سامانے ہستیں و چتو من وتی استریم ءَ یا کہ ریکارڈ ءَ گراں یوٹیوب ءِ واسطہ کہ شما گندتے۔ اے چیزی ایں کہ ہر یوٹیوبر وتی پیش داری، من لوٹاں وتی چیزاں گوں شمارا شیئر بکناں۔ انی من بگوشاں منی کرا نہ آ رنگی چیزے ہستے خاصیں پرویں، منی کرا انچیں معمولی چیز انت نا۔ البتہ کمتر ہم بیتگ، انی خدا را شکر کم کہ گیشتر ہم، شمارا درست من پیش داراں۔ پیسر چہ ایشی کہ بریں ویڈیو دیما، حتما ویڈیو لائک کنے و چینل ءَ سبسکرائب بکنے و اے ویڈیو تو سنگتانی واسطہ روان دیتا تاکہ آہاں بیاں مئے ویڈیو بچاراں و گوں مارا شریک ببنتے۔ تو ماتل نویں، رئیں ویڈیو دیما، لیٹس گو۔ اوکے سنگتاں، اول از ہمے ما شمارا وتی اتاگ درا پیش داراں۔ یہ داریں انی روچیں، خیر نور کم کہ لگیں، یہ پردے جتیں، باز نور میت نا، و یہ کہ آواز بھی مجک سی۔ یہ داریں، یہ دریگیں، یہ کولریں۔ اوکے۔ و یہ نیما استے کباٹیں۔ یہ کباٹ توکا کتاب ایرا، شما زانے شمے برات یک مہندسے، سک کتاب وانے۔ اچھا۔ یہ کتاب ویل کہ من باز کتاب وان نہ، یہ درسی کتاب باز گیشتے، ہما درسی کتاب۔ یہ کہ ادا گندگی دریائی شوی سیل دیتا۔ خب، بادشاہی ءَ رویں، یہ نیما استنا، یہ کباٹے، ہمیں گود و سامان، اچھے سامان ہے، دستشوئی ہیں، یل دے۔ و یہ تخت، تخت سرے یہ کیبورڈ و ماؤس یہ رہا، ایشا رند شما رش چی واسطہ، یہ تخت ہیں۔ نہیں، نہیں، اصل کاری ہے کہ یا برے یہ تلویزیون بیتا، یہ سوت کا خراب کتا۔ نیرو اصل کاری شمارا پیش داراں، اول از ہمے یہ دوئیں بتیوں کو بچارے کہ منی بیک گراؤنڈ ایگا۔ من کہ ویڈیو گرگ بیں، یہ دوئیں بتی منی پشتی نیما ہیں و کم کہ نور دینت۔ چیا کہ ما آپ دوئیں بتیاں کشاں، مزنیں بتیاں کشاں و یہ دوئیں بتی منا نور دینت۔ آئی شمارا آخری سر پیش دار کہ چطور منی سیٹ اپ۔ بادشاہی رویں وتی یک عضو خصوصی یہ داستان، یک صندلی گیمنگ، بہترین برند دنیا ہیں۔ شما بارے پجائی کارے نیارے، برند پلاستیکی۔ نائس۔ یہ صندلی پلاستیکی معمولی صندلی ہے، اوڑی باز خاصیں صندلی ہے نا، ہے نا۔ یا معمولی صندلی کہ پیچگ بیت نا و ہر وہدے مثلاً من چیمک باز شلوک مکنتے، اتاگ یک کری ایر کنانے، ما نیمہ دوری دیں۔ یہ بیت صندلی۔ و یہ منی سیٹ اپ ہمیشہ دا ایر نے، وہ دی کنا، ہمیں وہدے کہ ویڈیو گرگی گے دی کنا۔ و ادا چی ہستیں، ایشی شمارا برے پیش داراں۔ Oh my God! Wow! اول از ہمیں راستی نیمہ شروع کنیں۔ یہ رنگ لائٹ کہ رنگ لائٹ آنی تازگی ہم زورتا۔ پیسر اے رنگ لائٹ نہ بیتا۔ یعنی بندی کنے کہ نور کم کہ اذیت کنگی۔ اے رنگ لائٹ پیسرا نہ بیتا۔ رنگ لائٹ من زورتا کہ چو بھی پیسرا نور یا نیم لگگ بیتا، یعنی دومی نیم بھی من لگی، کم کہ دیم روشناتر بیتنا۔ بادشاہی رہے تے اصلی چیز دیم کمپیوٹر ہے کہ یک نوکیں ویڈیو ایڈیٹ بیگ تو برادرے ایڈیٹ بیتا، نی رندری گرگاں، انشاءاللہ اپلود بی۔ وتی لپ ٹاپ دیما، لپ ٹاپ استنا برندی دلی و ایشی اسکرین مٹ بیتا، پروشتا گندگی تی۔ اسکرین مٹ بیتا و ایک ایشی سیستم استیں i7 ہے، 4400 ہے، رمی 8 ہے و گرافک 2 گیگ انویڈیا ہے۔ منی واسطہ شر ہیں، باز منی کارا کنگیں، خاص ہیں، منی واسطہ شر ہیں۔ بادشاہی رویں وتی اے مودم دیما، اے مودم منی واسطہ یہ کارا کن کہ ہم منا انٹرنیٹ دئیگیں، چی واسطہ استریم ایگا، ہم یہ کہ یہ ایکس باکس وصل کنگی بے لپ ٹاپ کہ من اسکرین ریکارڈ بگرانی۔ و یہ منی ایکس باکس ہمیں با لاتے گیم کہ مثلاً کمپیوٹر نوانی من اشیاں لیب کنانے، مثل ریڈ ڈیڈ یا کہ دگہ لیباں۔ و آ لیبے کہ مثلاً وت وانی کمپیوٹر مثل GTA یا کہ کمبٹ ماسٹر اگر شما دیتا بیتا یا کہ پابجی، اشاں ما ہمشی ہم لیب کناں۔ باقی ماندے دگہ آ کہ مستری لیب آ ایکس باکس آں لیب کناں۔ ادا ایرے منی ہیڈسیٹ۔ ہیڈسیٹ ہستنا، برندی پرو ون اے، اے سک شوقی ہیڈسیٹ اے۔ اگر شمارا زیرگی حتما زیرتی، چے کہ باز شرین اے۔ اولی کہ اے سرا درد نہ داتنا۔ اے چوشیں چی برزا روتیں سرا درد نہ دا۔ دوم اے کہ اے جاگہی باز نرم، گوش واسطہ گوش اذیت نہ کنت۔ مخصوصاً منے کہ عینکی آں، منی واسطہ باز شریں۔ و سیمی اے کہ اشی وتارا میکروفون است نہ، ادا میکروفون است نہ۔ اے میکروفون آواز اگر شما استریم توکا اشکتا باز وشیں، یعنی سافٹیں آواز سک شریں۔ و اے کہ دومی میکروفون ادا کہ شما گندگی تی، اے بویا M1 اے۔ اے میکروفون گیشتر من ڈنا استفادہ کناں، ویڈیو کہ ڈنا گرگی بیتنا، یک انچ ڈنی ویڈیو ہمشانی واسطہ استفادہ کنگا کہ اے ہاں باز وشیں آواز کاری و ڈنی آواز نوائز ادا اودا درستا گریتیں و صاف ایں۔ بعد چہ آئی روینا وتی ویب کم دیم، ویب کم استے نہ منی، یعنی فی الحال من ویب کم نی، بلے من وتی گوشی زرتا ریڈمی نوٹ 11 پرو اے، وتی ویب کم کتا۔ ایشی چتو من واصل کناں ایشا، آہ بماند۔ اے منی ویب کم اے۔ و اے پائے بے داں چہ پرشتے خراب چپس جتگاں نی فی الحال۔ شر نہ۔ و آ ٹیلیویژن کہ من اود لائیو کناں، ادا اسکرین ریکارڈ گراں۔ ٹیلیویژن سپے کم کہ مزن شرط وشت ظاہر بی مردم شرط لائیو کنت۔ آ کہ اود ایراں بل اونی دلبراں۔ اوکے۔ اے کہ ادا ایریں دگہ ایکس باکس اے، اے ایکس باکس ہستے منی کستری برات ئیگیں، آئی ئیگیں آ لائیو کنتیں ادا انجوائے گری۔ بعد چہ آئی روینا وتی سافٹ باکس اے، اے سافٹ باکس دستی اے۔ اے من وت اڈ کتگ بیت، ایشی نزدیک 3 سال منی خیال بئیگیں کہ منی اصلی نور ہمیش انت۔ اے نور من دیم لگی، بوش شمار پیش دارن۔ ایشی کہ روک کناں اے رنگ ءَ مثلاً نور باز اذیت من نہ کنت۔ پچ من دیما داتگ کہ منی دیما لگی، چماں باز اذیت نہ کنت نہ۔ و شوق شوق ءَ من اے واسطہ کار من کنگ، اے باز چپس جتا چی اے پچ کہ ادا گندے چو جہل اتکگ بیت، پچ دات کم کہ برز پیش بدار من دیما بلگی۔ انی من لوٹاں ایشی ءَ پدا تاگیر بدیں، اے کم کہ کسان مستری بکناں تاکہ وشتر دیما بلگیت نہ۔ و دگہ چیز خاص ادا نیست نہ، یک استیں اے وائر ایں کہ من شمارا وائر و ضرورت بیت من ٹائپ سی ئیگی، ایشی ئیگی۔ و دگہ یک چیزے است اشیں۔ اے منی یارگار ایں۔ اے ادیداس ئیگی، اے آپ اے کہ ہر وہدے مثلاً نوک کشک بی مردم شما زانے، بازیں ہبراں مردم ئیگا نوک کشک بی نوک کی تر کنت۔ نائس۔ سک وش۔ اوکے سنگتاں، تو اے بیت منی روم تور، یعنی کہ شمارا ہم بگوشم بیک گراؤنڈ چطور ایں۔ ایشی ءَ من چالو کناں۔ و ایشی نور بھی تغییر کنت، اے کم کہ نرم تریں، اے باز نرم ایں، اے کم کہ تیز ایں۔ انی ایشی ءَ بند کناں۔ انی منی بیک گراؤنڈ اے رنگے، نور اے رنگے نا۔ انی بلے کم کہ روچ ایں، نور پدا بھی آئیگیں دو وداں چے۔ نزاناں انی شما گندگی تی چطور ایں، ما ادی توک گندانی۔ ایشی اے رنگے نا منی سیٹ اپ۔ ادا من ننداں، جناں وتی گیم ءَ لائیو کناں۔ اے بیت منی روم تور۔ امید کناں شمارا اے ویڈیو وش اتکگ بی۔ اگر شمارا وش اتکگ، حتما ویڈیو لائک کنے و چینل ءَ سبسکرائب بکنے۔ منی منظور اے ویڈیو گرگ اشیں کہ شما بزانے مارا ہم باز آرنگی چیزے نیست، خاصی چیزے نہیں کہ ما آئیگیں the video اڈ کنی۔ بلے اے علاقہ شخصی اے، بخاطر اے کہ اے علاقہ مارا است نہ، ما کائیں ویڈیو اڈ کنیں۔ و شمارا چہ لوٹے شما مارا حمایت بکنے۔ آ کسی کہ لوٹے مثلاً انی من فعالیت کنیں در عرصے گیمنگ، گیمنگ واسطہ گیم و چوشیں چیز ضرورت ایں۔ بلے آ کسی کہ دگہ عرصے توکا فعالیت کنیں، آموزش دگہ کارے، آئی ءَ گیم و چوشیں نہ لوٹی، کمپیوتر بازی نے۔ آئی یک موبائل لوٹی، اگہ نہایتش یک میکروفون، اے میکروفون بویا M1، یک سادیں میکروفون ارزان بھی رسیتنا۔ ایشی ءَ بزیری وتی کار ءَ شروع بکنتنا۔ و ما شما منتظر یوٹیوب آن لاپا، حتما بیائے، ہر چیز شمارا یاد ایں، پیش دارتے وتارا و بلوچ کمیونٹی کم کہ مستر بکنے۔ باز باز شما منتوار تا کہ ادا ویڈیو چارتا۔ تا دگہ ویڈیو واسطہ گڑا اللہ حافظ۔